أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، وصلاة وسلاما على رسوله المصطفى وعلى آله وصحبه ومن اتبع هداه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: قال: ولا يقتل صيد البر ولا يشير إليه ولا يدل عليه. ئېھراملىق ھالەتتە قۇرۇقلۇق ئوۋلىرىنى ئۆتتۈرسە بولمايدۇ، ئۆتتۈرىدىغان ئوۋچىغا ئىشارەت قىلىپ كۆرسىتىپ قويسىمۇ بولمايدۇ ياكى ئورنىنى دەپ بەرسىمۇ بولمايدۇ. لقوله تعالى: لا تقتلوا الصيد وأنتم حرم، ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم. ئاشۇ ئايەتتە ئېھراملىق ھالەتتە ئوۋنى ئۆتتۈرمەڭلار دەپ بۇيرۇغان. وأنتم حرم، ئېھراملىق ھالەتتە دېگەن مەزمۇننىمۇ بىلدۈرىدۇ. ھەرەمدىكى ۋاقتىڭلار دېگەن مەزمۇننىمۇ بىلدۈرىدۇ. دېگەن زاھىردىن ئېھراملىق ھالەتتە دېسەك، ئېھراملىق ھالەتتە ئوۋ ئوۋلاش ۋە ئۇنىڭغا ھەر قانداق تۈردە ياردەملىشىش چەكلەنگەن. ولقوله تعالى: وحرم عليكم صيد البر ما دمتم حرما. سىلەر ئېھراملىق ھالەتتىڭلاردا سىلەرگە قۇرۇقلۇقنىڭ ئوۋلىرى ھالال قىلىندى. يەنە بىر ئايەتتە: أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة. سۇ ئوۋلىرى ھالال قىلىندى دېيىلگەن. يەنى شۇ يەردە ئۆتۈرەش ھازىر قۇرئاننىڭ ئېنىق لەۋزى بىلەن چەكلەنگەن. ئۆتتۈرمەڭلار دېدىغۇ. لېكىن ئىشارەت قىلىش ياكى دالالەت قىلىش بۇ ھەدىس بىلەن چەكلەنگەن. ئىشارەت قىلىش دېگەن قولى بىلەن شۇنداق ئىشارەت قىلىپ قويسا يا كۆزى بىلەن ئىشارەت قىلىپ قويسا، ئىشارەت قىلدى. دالالەت دېگىنىمىز ما تامنىڭ ئارقىدا، ما باغنىڭ ئىچىدە ياكى ما قورام تاشنىڭ ئارقىدا دەپ بار يېرىنى، كۆرمەيدىغان ھالەتتە بار يېرىنى دەپ بەرسە دالالەت. بۇنىڭ دەلىلى، يەنى ئىشارەت بىلەن دالالەت قىلىشنىڭ چەكلىنىدىغانلىقىنىڭ دەلىلى، لما روي أن أبا قتادة رضي الله عنه صاد حمار وحش. ئەبۇ قاتادە رازىياللاھۇ ئەنھۇ بىر ياۋا ئېشەكنى ئوۋلىغان. وهو حلال. ئۇ ئېھرام باغلىمىغان ھالەتتە ئىدى. وأصحابه محرمون. ھەمراھلىرى، ساھابە كىراملار ئېھرام باغلاملىق ھالەتتە ئىدى. ئەسلىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمرىگە ماڭغان، ھۇدەيبىيە يىلى. ئۆمرىگە ماڭغان چاغدا ئەبۇ قاتادە رازىياللاھۇ ئەنھۇ، بۇمۇ ساھابىلەرنىڭ پەلۋانلىرىنىڭ بىرسى. ئەبۇ قاتادە رازىياللاھۇ ئەنھۇنى باشقا تەرەپتە بىر ئىشقا بۇيرۇغان رەسۇلۇللا، بىر ۋەزىپە ئۆتەشكە. رەسۇلۇللا سەل باشتىراق يۈرۈپ كەتتى، بىر گۇرۇپ ساھابىلەر ئارقىدا قېلىپ، بۇلار ماڭايلى دەپ تۇرسا، ئەبۇ قاتادە رازىياللاھۇ ئەنھۇ ۋەزىپىسىنى ئۆتەپ، بۇلارغا يېتىشتى. بۇ ئېھرام باغلىمىغانتى. شۇنداق تۇرسا، ساھابىلەر ھەممىسى ياۋا ئېشەكتىن بۇنى كۆرۈپ قالدى، ئەبۇ قاتادىنىڭ ئارقا تەرىپىدە. مانا بىر-بىرىگە مۇنداق قاراپ كۈلۈشكەندىن كېيىن، بۇ نېمىشقا كۈلىدىغاندۇ بۇلار دەپ شۇنداق قارىسا، ياۋا ئېشەكتىن بىرسى تۇرغان. شۇڭا بۇ ئاتنىڭ ئۈستىدە، نەيزەمنى ئېلىپ بېرىڭلار دېسە، ئېلىپ بەرمىدى ھېچكىم، ياردەملەشمىدى. شۇڭا ھۇدرىغان چۈشۈپ، نەيزىسىنى ئېلىپ بېرىپ، ياۋا ئېشەكنى ئۆتۈرەپ ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن بۇلار گۆشىنى يېمەيمىز. چۈنكى بۇ ئېھراملىق ھالەتتە ئوۋلىغان ئوۋنى يېسەك بولمايدۇ دەپ، بۇلار ئەسلى چەكلىمىدىن خەۋىرى بولغاچقا، يېمەيمىز دەپ تۇرغاندىن كېيىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىدا يېتىشتى بۇلار. يېتىشىپ بارغان چاغدا مۇنداق مۇنداق ئەھۋال بولدى دېسە، سىلەر بۇنىڭغا يا ئىشارەت قىلىپ قويۇپ، يا بار يېرىنى دەپ بېرىپ ھەمكارلاشقان ئەھۋال بارمۇ دېسە، ياق، ئۇنداق دېسە يەۋېرىڭلار دېگەن. مۇشۇ ۋەقە. فسألوا رسول الله صلى الله عليه وسلم عن أكله. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يېتىشىۋېلىپ، ئاشۇ مەسىلىنى سورىغان چاغدا، يېسەك بولامدۇ دەپ. فقال: هل أشرتم؟ هل دللتم؟ قالوا: لا. قال: إذن فكلوا. ئۇنداق بولسا يېسەڭلار بولىدۇ دېگەن. مۇشۇ يەردە ئاشۇ ئوۋنىڭ ھالاللىقى ياكى ئاشۇ ئېھرام باغلىغانلار يېسە ھالال بولىدۇ دېگەنلىكىنى نېمىگە باغلاپ قويدى؟ ئىشارەت قىلمىغانلىق، ھەمكارلاشمىغانلىق. بىزنىڭ يۇرتنىڭ چۆل باياۋانلىرىدا بولۇشى مۇمكىن. مەسىلەن، قۇلان دەيمىز، مۇنداق يوللۇق ئالا تاغىلار بارغۇ. ھە، تاغىلار. ياكى ياۋا ئېشەك دېسەكمۇ بولىدۇ. ياۋا ئېشەكنىڭ بىر تۈرى ئاشۇ. قال: ولأن الإشارة والدلالة في معنى القتل لما فيه من إزالة الأمن عن الصيد فيتناوله النص. يەنە بىر تەرەپتىن بۇ ھەدىس بىلەن ئىسپاتلانغان دېمىسەكمۇ، ئاشۇ ئايەتنىڭ ئۆزى بىلەن ئىسپاتلانغان دېيىشكە بولىدۇ. لا تقتلوا الصيد دېدىغۇ. ئۆتتەمەڭلار دېگەننىڭ ئىچىدە سەن قول تىقىپ بىۋاسىتە ئۆتتەسەڭمۇ ئۆتتەگەنلىك بولىدۇ. تۇتۇپ بەرسەڭمۇ، بىرسى ئۆتتەسە، ئۇمۇ ئۆتتەگەنلىك بولىدۇ. ھەمكارلاشقانلىقىڭ شۇ ئۆتتەگەنلىككەن. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدىن ئۆتتەمەڭلار دېگەننىڭ ئىچىگە ئۇنداق ئىشارەت قىلماڭلار، ھەمكارلاشماڭلار دېگەن كىرىپ كېتىدۇ. چۈنكى ئىشارەت قىلىپ يا ئورنىنى دەپ بېرىپ، باشقىلار ئارقىلىق ئۆتتەگۈزسە ئۇنى، ئاشۇ ھايۋانلاردىن خاتىرجەملىكىنى يوقىتىپ، ئۆلەڭگە تۇتۇپ بەرگەن بولىدۇ. مەنكى ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدىنلا لا تقتلوا الصيد دېگەن، ئۆزۈڭ ئۆتتەمە، ئۆتتۈرىدىغان باشقىسىغىمۇ ئۇنى كۆرسىتىپ قويما ياكى ئورنىنى دەپ بەرمە دېگەن بولىدۇ دەيدۇ. كالردع والمعين، ياردەملەشكۈچى، ھەمكارلاشقۇچىغا ئوخشاش، في قتل بني آدم، خۇددى بىر ئىنساننى 10 كىشى ھەمكارلىشىپ ئۆتتەگەن بولسا، ھەممىسى قاتىل ھېسابلانغاندەك، ھايۋاننىمۇ ئوۋلاشتا ئىشارەت قىلىپ كۆرسىتىپ قويۇپ، مۇنداق ھەمكارلاشسا، بۇمۇ قاتىل ھېسابلىنىدۇ. چۈنكى بۇ يەردە ئېھرام باغلىغۇچى ئېھرام باغلاش ئارقىلىق مەن مۇشۇ يەردىكى جانىۋارلار، ھايۋانلارغا قەتئىي تەئەررۇز قىلمايمەن، بۇنى قورقۇتمايمەن، ئۈركۈتمەيمەن، خاتىرجەملىكىگە دەخلى يەتكۈزمەيمەن دەپ چەكلىنىش ھالىتىگە كىرگەن. ئىشارە قىلىپ كۆرسىتىپ قويسا، ئۇ ھايۋاندىن خاتىرجەملىكىنى يوقىتىۋەتكەن بولىدۇ. رىدئ دېگەن ھەمكارلاشقۇچى، ياردەملەشكۈچى دېگەن بولىدۇ. مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكىدە، وأخي هارون هو أفصح مني لسانا فأرسله معي ردءا يصدقني إني أخاف أن يكذبون. قال ولا القمل لأنه إزالة الشعث. قەمل دېگەن پىت. ئېھراملىق ھالەتتە پىتنى ئۆتتەسە بولمايدۇ. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن ئۆتتەسە بولمايدۇ؟ لأنه إزالة الشعث. بۇ پىت ئىنساننىڭ بەدىنىدىكى كىرلىكتىن پەيدا بولغان. بەدەن كىر بولۇپ كەتسە، شۇنىڭدىن ئۆزلۈكىدىن شۇنداق پەيدا بولىدۇ دەيدۇ. شۇڭا بۇنى خۇددى نېمىگە ئوخشىتىپتۇ؟ چاچتەك نەرسىگە ئەمەس. ئۇنى ئوخشىتىپ، چېچىنى سېلىپ كەتسە، چۈشۈرۈۋەتكەندەك ياكى ساقالنى ئېلىۋەتكەندەك مۇنداق ئەھۋال بولىدۇ. شەئسنى بىز چېچى شۇنداق پاقپىيىپ، مۇنداق تۇرغان ئەھۋال دېدۇققۇ. خۇددى بۇ ئاندا شۇنى چېچىنى تاراپ ياكى قىسقارتىپ بىر ئارام ئالغاندەك دەپ قارىدى. شۇڭا بۇنى ئۆتتۈرۈۋېتىپ قالسا، ئازراق سەدىقە بەرسە بولىدۇ. ناھايىتى كىچىك نەرسە بولغاندىكىن، ئازراق سەدىقە بېرىپ قويسا بولىدۇ، دەپ قارايدۇ. مەسىلەن، بىر يا ئىككى تالنى ئۆتتۈرۈۋېتىپ قالسا، خالىغان نەرسە ئازراق بىر سەدىقە بەرسە بولىدۇ. بىرەر تال كەمپۇت، مەسىلەن، بىرەر تال خورما، مۇنداق بېرىپ قويسا بولىدۇ. لېكىن ئۈچتىن ئېشىپ كەتسە، ئۇنىڭغا مەلۇم مىقداردا بىر سەدىقە بېكىتكەن. يەنى يېرىم سا. مۇسا ئەلەيھىسسالامنىڭ قوۋمىغىمۇ ئاللا تائالا شۇ بالانى بەردىغۇ. نەچچە تۈرلۈك ئازابنىڭ جۈملىسىدىن، فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين. ئەمدى بۇنى ئېلىپ ئۆتتەمەي يەرگە تاشلىۋېتىپ قالسا ئوخشاش، ئۆتتەگەن بىلەن ئوخشاش. چۈنكى بۇ يەردە ھازىر بىر بەدىنىدىن بىر نەرسىنى تازىلاۋەتكەندەك ئەھۋال بار ئىدى. شۇڭا باشقىلارنىڭ بەدىنىدە بولۇپ قالسا، ياكى يەردە، ياكى باشقا بىر گىلەمنىڭ ئۈستىگە كېتىپ قالغان بولسا، ئۆتتۈرۈۋەتسە مەيلى. لېكىن شۇ بەدىنىدىن يوقىتىۋەتمەسلىك لازىم. بۇنىڭغا مۇناسىۋەتلىك يەنە چېكەتكە ئۆتتەسە قانداق قىلىدۇ دېگەن مەسىلە ئۈستىدىمۇ فىقھىي كىتابلاردا توختىلىدۇ. چېكەتكە ھەرەمدە كۆپ كېلىدۇ. بىر يىلى بىز بارغان ۋاقىتتا ئاشۇ ئاپئاق مەيدان، ھەرەمنىڭ مەيدىنى چېكەتكە بىلەن توشۇپ كېتىپتىكەن. يەرگە دەسسىسە، چوقۇم چېكەتكىگە دەسسەيدىغان ھالەت. مەسىلەن، قار ياغسا، يەرنى قاپلىغاندەك ئەندى بولۇپ. چېكەتكىنىڭ گۆشى ھالال بولغاندىكىن، بۇ ئەمدى چوڭ خورمىدىن چوڭراق بىر نەرسە. ياكى مانا ھەسەن شېرىپنىڭ يوغىنىدەك. شۇنىڭ بىر تالنى ئوۋلاپ قالسا، يېيىش ئۈچۈن ئوۋلىدى مەسىلەن. ياكى ئۆتۈرۈپ قالسا، بەزى ئۆلىمالار ئاز بىر نەرسە سەدىقە بەرسە بولىدۇ دەيدۇ. بەزىلەر بىر خورما، بىر چېكەتكە ھەجمى ئوخشىغاندىكىن، بىر چېكەتكە بىر خورما. ھەزرىتى ئۆمەر ۋە ئابدۇللا ئىبن ئۆمەردىنمۇ تمرة خير من جرادة دەپ كەلگەن. بەزىلەر بىر سىقىم ئاشلىق سەدىقە بېرىدۇ دېگەن. بۇنى مۇۋەتتادىمۇ ئوقۇدۇققۇ، تمرة خير من جرادة. ئىبن ئابباس قبضة من طعام دېدى. لېكىن مانا كىتابتا چېكەتكە توغرىلىق گەپ قىلمىدى. ھەتتا مۇۋەتتادا چېكەتكىنىڭكى ئەسلى كېلىشى دېڭىزغا بىر كىتنىڭ چۈشۈپ كىرىشىدىن چىقىدۇ دېگەندەك ھەر خىل گەپنى ئوقۇدۇققۇ. ئەمەلىيەتتە بۇ قۇرۇقلۇق، قۇرۇقلۇقنىڭ ھاشاراتلىرى ھېسابىدا. قال ويجوز له قتل البراغيث. باراغىس بۈگە، والبق چۇسا. چۇسىنى سىلەر ئوبدان بىلىسىلەر. ياتاقلىرىدا بولىدىغۇ. بەراغىس سەكرەيدىغان بۆگە. لۇغەتتە أكلون البراغيث دەيدىغان شۇنداق بىر لۇغەت بار. بۆگىنى ئۆتتەسى بولىدۇ، چۇسىنى ئۆتتەسى بولىدۇ، والذباب، چىۋىننى ئۆتتەسى بولىدۇ، والحية، يىلاننى ئۆتتەسى بولىدۇ، والعقرب، چاياننى ئۆتتەسى بولىدۇ. سېرىق ئېشەكمۇ دەپ قويىمىز. خوتەندە يوق بۇ. چايان خوتەندە يوق. شۇڭا چايان دېسە خوتەنلىكلەر بىلمەيدۇ. والفأرة، چاشقان، والذئب، بۆرە، والغراب، قاغا، والحدأة، ھىدئە دېگەن سا، وسائر السباع، ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق يىرتقۇچلارنى ئۆتتەسى بولىدۇ. إذا صالت عليه، ئىنسانغا ھۇجۇم قىلىپ قالسا، ئېتىلىپ قالسا. أما البراغيث، تەپسىلىي بىر-بىرلەپ توختالساق، بۆگە، چۇسا ۋە چىۋىن، بۇلار، فلأنها ليست بصيد، چۈنكى بۇلار ئوۋ ئەمەس، ولا متولدة منه، ئىنساننىڭ بەدىنىدىنمۇ پەيدا بولغان ئەمەس. منه دېگەندىكى بدن الإنسان، شۇنى كۆرسىتىش كېرەك. ئۇ صيدنى كۆرسەتمەيدۇ. صيد دېگەن ئوۋ، ئوۋلىنىدىغان ھايۋانلار. فليس قتلها إزالة الشعث. شۇڭا ئۇنى ئۆلتۈرۈش ئىنسان ئۆزىنىڭ بەدىنىدىن بىر نەرسىنى تازىلىۋالغاندەك ئەھۋال بولمايدۇ. إزالة الشعث سەكرىنىدۇ دېگەنتۇق ئېھراملىق ھالەتتە. وتبدأ بالأذى. بۇ نەرسىلەر ئىنسانغا زىيانكەشلىك قىلىدىغان نەرسىلەر. ئىنسان بۇنىڭغا چېقىلمىسىمۇ، كېلىپلا زىيانكەشلىك قىلىشقا باشلايدۇ. وكذلك النمل والقراد. چۈمۈلىمۇ شۇنداق. چۈمۈلىنى ھەنەپىي مەزھەپ كىتابلىرىدا، مەسىلەن، قارا چۈمۈلە، سېرىق چۈمۈلە، بۇلار ئىنسانغا ئازار بېرىدۇ، باشقا تۈرلۈكلەر ئازار بەرمەيدۇ دېيىشى مۇمكىن. لېكىن مۇشۇ ئادەم چۈمۈلىنىڭ ئىنسانغا ئازار بېرىدىغىنى بىلىپ قالسا، شۇنى ئۆتتەسى بولىدۇ. ئازار بەرمەيدىغان ئۆزىنىڭ ئىشى بىلەن بولسا، بىكاردىن بىكار ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇۋىسىنى كۆيدۈرۈپ، ئۇنداق قىلسا بولمايدۇ. والقراد. قۇرادنى بىز ھايۋانلاردا بولىدىغان، مەسىلەن، كانا، ياپىلاق ئىت دېدۇققۇ، ئۆتكەن بىر يەر چىقتى. شۇ ھايۋانلارغا چاپلىشىۋالىدىغان ئەندى ئىتلار. كانا دەيدۇ ياكى ياپىلاق ئىت دەيدۇ بەزى يەردە. بەزى يەردە شۇنداق كۆك ئىت دەپ ئۇنداق ئاتىشى مۇمكىن. لما ذكرنا، يەنى بۇ ئەزىيەت بېرىدىغانلىقى ئۈچۈن. وأما الحية والعقرب والفأرة والذئب والغراب والحدأة، ئەمدى يىلان، چايان، چاشقان، بۆرە ۋە قاغا، سا قاتارلىقلار بولسا، بۇنى ئۆلتۈرۈشنىڭكى جائىزلىقىنىڭ دەلىلى، لقوله صلى الله عليه وسلم: خمس من الفواسق يقتلن في الحل والحرم. بەش تۈرلۈك زىيانداش بار. بۇ زىيانداشلار ھەرەمدە بولسۇن، ھالال دائىرىدە بولۇپ قالسۇن، نەدە كۆرسە ئۆتتەسى بولىدىغان ھايۋانلار ياكى جانىۋارلار. نېمە ئۈچۈن فەۋاسىق دەپ ئاتالغان؟ فىسق دېگەن توغرا يولدىن، سىزىقتىن چىقىپ كەتكەننى كۆرسىتىدۇ. شۇڭا ئاسىينى پاسىق دەيمىز. چاشقاننى بىر ھەدىستە فۇۋەيسىقە دېگەن، كىچىك پاسىق دېگەن. بۇ ئەسلى ئىنسانغا زىيان ئۇرىدىغان ھايۋانلار بولغاچقا، جانىۋارلار بولغاچقا، ياكى ئۆزىنىڭ كامىرىدىن چىقىپ، ئاشۇنداق، ھە؟ ئۆزىنىڭ كامىرى جايىدىن چىقىپ، ئىنسانغا زىيان ئۇرىدىغان نەرسىلەر بولغاچقا، شۇڭا فاسىق دەپ ئاتالغان. ياكى فاسىق دەپ ئاتىلىشىنىڭكى ئۆتتەسى بولمايدىغان بىر ھۆرمىتى بار باشقىلارنىڭ. ماۋۇ دائىرىدىن چىقىپ كەتكەن. بۇنى ئۆتتەسەڭ بولىدۇ دېگەن بولغاچقا، شۇ دائىرىدىن چىقىپ كەتكەن بولغاچقا، فاسىق دەپ ئاتالغان. ياكى ياخشىلىقتىن پۈتۈنلەي سۇغۇرۇلۇپ چىقىپ كەتكەنلىكتىن دېسەكمۇ بولىدۇ. الحدأة والحية والعقرب والفأرة والكلب العقور. ھەدىستە ئاشۇ بەشنى سانىدى. وفي بعض الروايات زاد الغراب. ھەدىسنىڭ بەزى رىۋايەتلىرىدە، بەزى ۋارىيانتلىرىدا قاغا دەپ كەلدى. وذكر في رواية الذئب. يەنە بىر رىۋايەتتە بۆرە دەپ كەلدى. كلب العقور دېگەن غالجىر ئىت. بەزى ئۆلىمالار بۇنىڭغا ئاشۇ بۆرە، تۈلكە، سىرتلان، شىر، يولۋاسلارنىمۇ قېتىۋېتىشى مۇمكىن. ھەنەپىي مەزھەپتە ئەل-كەلب دېسە، شۇ ئادەتتە بىز تونۇيدىغان ئاشۇ ئىتنى دەپ قارايدۇ. قالوا وهو المراد بالكلب العقور. يەنى شۇ بۆرە كەلبىل ئەقۇردىن مەقسەت قىلىنغىنى شۇ، دەپ ئىزاھلىدى ئۆلىمالار. أو هو في معناه، ياكى شۇنىڭ مەنىسى. ئەقۇر دېگەن يارىلاندۇرغۇچى دېگەن بولىدۇ. فعقروها فدمدم عليهم. ئۇنداقكى ھەنەپىي مەزھەپتە چىشلەپ ھاياتىي خەۋپ يەتكۈزىدىغان، زەخىملەندۈرىدىغان ئىت بولۇپ قالسا، ئىت ياكى شۇنىڭغا ئوخشاش بۆرە، قاپلان، تۈلكە ۋە شۇنداق نەرسىلەر بولۇپ قالسا، ھەممىسى ئوخشاش دەيدۇ. والغراب، قاغا. هو الذي يأكل الجيف، كاكا يەيدىغان قاپقارا قاغا. ئېقى يوق. ھەنەپىي مەزھەپتە ئالا قاغىنى ئۆتتەسى بولمايدۇ دەيدۇ. ئالا قاغا بىلەن قاپقارا قاغىنى ئايرىيدۇ. رەڭگى قاپقارا بولسا، بۇ ئاشۇنى تارپىيدىغان، مەسىلەن، ئۇلاغلارنىڭكى دۈمبىسىنى چوقۇۋالىدىغان، كۆزىنى چوقۇۋالىدىغان، ئۇنداق زىيانلىنىدىغان ئەھۋاللار بولغاچقا، شۇنداق ئايرىيدۇ. لېكىن ھەدىستە ئۇنداق ئايرىمىغان. ھەنىپىي مەزھەپتە شۇنداق ئايرىيدۇ، ھەدىستە ئۇنداق ئايرىمىغان. قالغان بولسا ئۆتەرسەڭ بولىدۇ دەيدۇ. ولأن هذه الأشياء تبدأ بالأذى. ئىنسان بۇنىڭغا چېقىلمىسىمۇ، ئىنسانغا ئەزىيەت بېرىشكە باشلايدۇ بۇلار. وأما السباع، يەنى يىرتقۇچ ھايۋانلار دېدى. يىرتقۇچ ھايۋانلار ھۇجۇم قىلىپ قالسا، ئېتىلىپ قالسا، خىرىس قىلسا، إذا صالت، صالە دېگەن ئەمدى تېگىش قىلدى دېگەن، ھۇجۇم قىلدى، ئېتىلدى دېگەن. فلأنه لما أذن الشرع في قتل الخمس الفواسق لاحتمال الأذى. شەرىئەت يۇقىرىقى بەش تۈرلۈك زىيانداشنى ئىنسانغا ئازار بېرىدۇ دەپ ئۆتەرسەڭ بولىدۇ دەپ قارىغاچقا، فلأن يأذن في قتل ما تحقق منه الأذى كان أولى. ئازار بېرىشى چوقۇم بولغان ھايۋانلارنى ئەلۋەتتە ئۆلتۈرۈشكە رۇخسەت قىلىدۇ. بۇ قىياس ئەۋلەۋى. ئۇنداقكەن، ئاشۇ بەش تۈرلۈك ھايۋان شەرىئەت ناسسان بىر-بىرلەپ سانىدى. بەشى شۇ بەش دەيدۇ. ئۇندىن باشقىسىنى مانا قىياس قىلىمىز. يا قىياس ئەۋلەۋى، يا ئادەتتىكى قىياس بولسۇن، ئەمدى قىياس بىلەن ئىسپاتلىنىدۇ. لېكىن ھەدىس بىلەن نېمە؟ باشقىلار، مەسىلەن، كەلبىل ئەقۇر دېسە، بۆرىمۇ مۇشۇ كەلبىل ئەقۇرنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ دېيىشى مۇمكىن. يا بۈگە باشقا يەردىن پەيدا بولۇشى مۇمكىن. ياق، بەدىنىدىن چىقىدۇ. مەسىلەن، بىر ئىنساننى بىر يەرگە سولاپ قويدى، كىيىمىنى سالمىسۇن، ئاشۇنداق بىر ئاي تۇرسۇن، بەدىنىگە پەيدا بولۇشى مۇمكىن. يا، ئۇ يۇقۇشى مۇمكىن باشقىلاردىن. باشقا بالىلاردىن، مەسىلەن، بېشىدىن بېشىغا، يەسلىدە، مەسىلەن، مەكتەپتە يۇقىدىغان ئەھۋال بار. لېكىن ئەسلى پەيدا بولۇشى شۇ بەدەندىن پەيدا بولىدۇ دەيدۇ. ياكى ئەمدى شۇ ھەنىپىي مەزھەپنىڭ ئۆتەرسەڭ بولمايدۇ دەپ قارىغان مۇشۇ قارىشىدا بۇنىڭ نەدىن پەيدا بولىدىغانلىقىنى تەھلىل قىلىپ، بۇ بەدەندىن پەيدا بولىدۇ دەپ مۇئەييەنلەشتۈرگەن. لېكىن ھازىر، مەسىلەن، دوختۇرلار بۇ نەدىن پەيدا بولدى يا مۇندا پالان يەردىن پەيدا بولدى دەپ باشقىچە دېيىشى مۇمكىن. لېكىن شۇ ۋاقىتلاردا بەدەندىن پەيدا بولىدۇ. بەلكى بۇلار شۇنداق بىر يەرگە ئادەم سولىنىپ قالسا، ئاشۇنداق ئۆزلۈكىدىن باشقا ھېچقانداق بىر يەردىن كەلمىسىمۇ ئۆزلۈكىدىن پەيدا بولىدىغانلىقىنى تەجرىبە ئارقىلىق ئىسپاتلىغان بولۇشى مۇمكىن. مەسىلەن، شۇ تاماقتىمۇ يېمەك-ئىچمەك بىر نەرسە ئۆزى پەيدا بولىدىغۇ. گۈلىنىڭ ئىچىدىن شۇ قۇرت ئۆزلۈكىدىن پەيدا بولۇپ، سىرتتىن كىرمەيدۇ. بەدىنىدىكىنى ئۆتەرسە بولمايدۇ. ئۆزىنىڭ بەدىنىدە بولسا، ئېلىپ بۇنداق ئۆتەرسە بولمايدۇ. لېكىن باشقىنىڭكى بولاپ قالسا، يا بىر جايغا كېتىپ قالغان بولسا، ئۇنى ئۆتتۈرەتسە بولىدۇ دەيدۇ. يەنى بۇ بەدىنىدىكىنى ئۆتەرسە ئۈچۈن بولمايدۇ. بۇ ئىنسان ئاشۇ شۇئسەن غۇبرا كېلىشى كېرەكتى ئاللانىڭ ھۇزۇرىغا. ھازىر بۇ سەل ئۆزىنى تۈزەشتۈرۈپ، سەل ئارام ئالغاندەك بولدى دەپ ما تەرەپتىن چەكلەيدۇ. قاشلاشنى بىز ئۇنداق قاتتىق قاشلىمايسەن. مەسىلەن، قاتتىق قاشلىسا چاچ چۈشۈپ كېتىدىغان ئېھتىمال بار. شۇڭا يۇيۇنغان چاغدىمۇ، باشنى يۇيغان چاغدىمۇ شۇنى شۇنداق نېمە قىلىپلا يۇيالدى، ئۇ تازا ئۇلاپ ئۇنداق يۇمايدۇ. چاچ ساقالنى ئۇلاپ يۇسا ياكى بۇنداق قاشلىسا، چاچ چۈشۈپ كېتىپ قالسا، ساقال چۈشۈپ كېتىپ قالسا چاتاق. پىتنە ئۆتۈرۈپ قالسىمۇ چاتاق. لېكىن بۇنىڭغا ئوخشاش ئەمدى بەزى بىر نەرسىلەر بار، مەسىلەن، ھەرە، ھەسەن شېرىپ دەيمىز، نېمە؟ سالما، قوڭغاز، چىۋىن دېدۇق. چىۋىننى دېدۇققۇ بايىتىن. بۇنداق ھاشاراتلار بۇنى نېمە قىلسا، ئۆتەرسە مەيلى دەيدۇ. چۈنكى بۇ بەدەندىن پەيدا بولمىغان، ھەم ئوۋمۇ ئەمەس، بىر كىم تۇتۇپ يەيدىغان نەرسە ئەمەس. بۇ ئۆتۈرەتسە مەيلى دەيدۇ. قال: ولا يكسر بيض الصيد. ئوۋنىڭكى تۇخۇملىرى بولاپ قالسا، بۇنى چېقىۋەتسە بولمايدۇ، سۇندۇرۇۋەتسە بولمايدۇ. لأنه أصل الصيد. چۈنكى بۇ ئوۋنىڭكى ئەسلى تۇخۇمى شۇ. يەنى ئوۋ شۇنىڭدىن كېلىدۇ. مەسىلەن، ياۋىدەك، تۆگىقۇشى ۋە مۇشۇنىڭغا ئوخشاش نەرسىلەر. ھەنىپىي مەزھەپتە بۇنىڭكى ئەگەر تۇخۇمنى چېقىۋېتىپ قالدى بۇ. چېقىۋەتكەندىن كېيىن ئىچىدىن ئۆلەك چۈجە چىقىپ قالسا، تۆلەم كېلىدۇ. ئاشۇ تۇخۇمنىڭ ئىچىدىن ئۆلەك چۈجە چىقىپ قالسا، ئۆلەك چۈجىگە تۆلەم كېلىدىكەن. ئىمام قۇدۇرى مانا تەجرىد دېگەن كىتابىدا، قال أصحابنا: إذا كسر بيضا فيه فرخ ميت لا يعلم أنه مات قبل الكسر، ياكى لا يعلم أنه مات قبل الكسر، ضمن قيمة بيض فيه فرخ. بۇ ئاشۇ ئىچىدە چۈجىسى بار تۇخۇمنىڭ قىممىتىنى تۆلەيدۇ. بۇ ئوۋغا مۇناسىۋەتلىك مەسىلىلەردە بۇنىڭ چېكى يوق. ھەر تۈرلۈك ھايۋان بولۇشى مۇمكىن. بۇنىڭدا ئاشۇ ئايەتتە، ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوا عدل منكم دېدىغۇ. مەسىلەن، بىر ھايۋاننى ئوۋلىدى يا ئۆلتۈرۈپ قويدى. شۇنىڭ چوڭ كىچىكلىكىگە قارايمىز. ئەگەر مۇشۇ بەھىمەتۇل ئەنئام، مەسىلەن، بىز يەيدىغان چارۋا ماللاردىن، توخۇ ۋە كەپتەر دېگەندەك نەرسىدىن ئاشۇنىڭغا يېقىن كېلىدىغان بولۇپ قالسا، ئاشۇنىڭدىن بىرنى تۆلەيدۇ. مەسىلەن، كېيىكتىن بىرنى ئوۋلىسا، بىر قوي. ياۋا كالىدىن بىرنى نېمە قىلغان بولسا، بىر كالا. قىرغاۋۇلدىن بىرنى نېمە قىلغان بولسا، بىر توخۇ مەسىلەن. ئاشۇنى تۆلەيدىغان. ياق، ئاشۇ تۆلەملا. ھەم بۇ تۆلەمنى دەل ئاشۇنىڭغا يېقىن كېلىدىغان بىزنىڭ قولىمىزدا ھايۋان بولمىغاندىكەن، بۇنىڭ ئەگەر باھاسىنى پىچىپ قويۇش بولۇپ قالسا، شۇڭا يحكم به ذوا عدل منكم. ئىشەنچلىك، تەجرىبىلىك، ئەمىن ئىككى كىشى كېلىپ، بۇ مانچە پۇللۇق بىر نەرسە، مانچە پۇل تۆلەڭ دەپ باھانى بېكىتىپ بېرىدىغان مەسىلە شۇ. مۇشۇ تۇخۇمنىمۇ، مەسىلەن، ئىچىدە چۈجىسى بار تۇخۇمدىن بىرسى بولسا، توخۇغا يېقىن بولسا، توخۇنىڭكىنى ھېسابلايمىز. تۆگىقۇشىنىڭ بولۇپ قالسا، تۆگىقۇشىنىڭ دېگەن مۇشۇ مۇنداق كېلىدۇ. ئۈچ تۆت ئادەم يېسە تويۇشى مۇمكىن، تۇخۇمنى پىشۇرۇپ يېسە. ئۇنى بىر باھالىشى مۇمكىن. ئاشۇنداق بىر باھالاپ بېكىتىپ قويدى. توخۇنىڭ تۇخۇمى نېمە ئۈچۈن دائىرە كىرمەيدۇ دېسە، بۇ توخۇ ئوۋ دائىرىسى ئەمەس. بۇ ئىنسان باقىدىغان، ئۆزى خالىغانچە چېقىپ ئىچىدىغان تۇخۇملار، ئۆزىنىڭ قول ئىلكىدە. بۇ ئوۋلاش كېرەك ئەمەس. ئەمدى مەسىلەن، ياۋا ئۆدەك، ياۋا غازنىڭ ئەبجەدىن قىلغان تۇخۇملىرى بولۇپ قالسا، بۇنى ئاندىن بېرىپ چاقىمەن، ئالىمەن دېسە، ئوۋلايمەن دەپ قالسا، ئۇ چاغدا تۆلەم كېلىدۇ. ھازىر بۇ ئوۋ دېگەن ئىنسان نورمالدا ئۆزىنىڭ قول ئىلكىدە ئەمەس، ئاشۇنداق ھەپىلىشىپ ئېرىشىدىغان نەرسە، تۇتىدىغان نەرسە. قال ولا يقطع شجر الحرم. ھەرەمنىڭ دەل-دەرەخلىرىنى كەسمەيدۇ. ئەلۋەتتە، بۇ دەل-دەرەخلەرنىڭكى كەسسە بولمايدىغان خاسىيەت دېسە، ئاشۇنى تېرىپ، مەسىلەن، يا باغ ياساپ ئۆستۈرىدىغان ئۆسۈملۈك دەل-دەرەخلەر ئەمەس. ئەشيەدە ئۆزى ئۆسۈپ قالغان ئاشۇنداق دەل-دەرەخلەر مەقسەت قىلىنىدۇ. بۇنىڭ تەپسىلاتلىرىدا جىق گەپلەر بار. بۇ، مىسال، قۇرۇپ قالغان بولسا قانداق، بولمايدۇ. يەنى بۇ ھالال بولسۇن، ھارام بولسۇن، يەنى ھالال دېگىنىمىز ئېھرام باغلىمىغان كىشى. ھالال بولسۇن، ئېھرام باغلىغان بولسۇن، ھەر ئىككىسى ھەرەم دائىرىسىدە دەل-دەرەخلەرنى كەسسە بولمايدۇ. ئۇمۇ شۇنداق. للحديث، يەنى ھەرەم دائىرىسى بولۇپ قالسا، ئۇمۇ شۇنداق. بۇنىڭ دەلىلى شۇ ھەدىس. شۇ ھەدىسكە ئاساسەن چەكلىنىدىغان ئىش. بۇ ھەدىس قايسى دېسە، شۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىنى فەتھ قىلغىلى كىرگەن ۋاقتىدا خۇتبە سۆزلەپ شۇنداق دېگەن. بۇ مەشھۇر ھەدىس، ئەبۇ شۇرەيھ رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان. بۇخارىيدىن بار، مۇسلىمدىن بار. إن الله حرم مكة وأنها أحلت لي ساعة من نهار، فمن ترخص لقتال رسول الله صلى الله عليه وسلم فقولوا إن الله أذن لرسوله ساعة من نهار، ثم عادت حرمتها كما كانت، ياكى شۇنداقراق مەزمۇندا. يەنى ئاللا تائالا مەككىنى، شۇ مەككە دائىرىسىنى ھەرەم قىلىۋەتكەن. ئاشۇنداق ھۆرمىتى بار، نۇرغۇن مۇباھ ئىشلار چەكلىنىدىغان ھەرەم دائىرىسى قىلىۋەتكەن. ماڭا پەقەت بىر سائەتلا ھالال قىلىندى. يەنى مەككىنى فەتھ قىلغان چاغدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قوراللىق كىرگەنغۇ، ئۇرۇشىدىغان ھالەتتە. شۇ چاغدا ماڭا بىر سائەت رۇخسەت قىلىنىپ، كېيىن بۇنىڭ ھاراملىقى يەنە ئەسلى ھالىتىگە قايتتى. كىمكى رەسۇلۇللانىڭ ئۇ يەردە ئۇرۇش قىلغان، بۇنداق ئۇرۇش ئىشىنى قىلساق بولدى دەپ قالسا، رەسۇلۇللاغا بىر سائەت رۇخسەت قىلىنغان، كېيىن ئەسلى ھالىتىگە قايتقان دەڭلار. لا يقطع شجرها، دەل-دەرەخ كېسىلمەيدۇ. ولا يعضد شوكها، تىكەنلىرىمۇ كېسىلمەيدۇ. ولا يلتقط لقطتها، ئۇچرىغان، يولدا تېپىۋالغان نەرسىنى ئىچىدە ئەپ قويىدىغان ئىش يوق. پەقەتلا مۇشۇنىڭ ئىگىسىنى تېپىپ، بىر ئېلان قىلىپ، ئىگىسىگە يەتكۈزەي دېگەن نىيەت بىلەن ئالسا بولىدۇ، بولمىسا ئالغىلى بولمايدۇ. شۇ چاغدا ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ، يا رەسۇلۇللا، بىز مۇشۇ چىغ ياكى يۇلغۇندەك بىر نەرسىنى، شۇنى بىز تۈمىچىلىرىمىز مۇشۇنى ئىشلىتىدۇ، يا ئۆينى يېپىشقا ئىشلىتىمىز، قەبرىلىرىمىزگە ئىشلىتىمىز، مۇشۇڭا رۇخسەت قىلغان بولسىلا، إلا الإذخر. ئاشۇنى كېسىشكە رۇخسەت دېگەن. ئاشۇ ھەدىس شۇ. ولأنه محظور على الحلال. يەنە بىر دەلىل قىياس ئەۋلەۋى. بۇ دال-دەرەخلەرنى كېسىش ھالال كىشىگىمۇ، يەنى ئېھرام دائىرىسىگە كىرمىگەن كىشىگىمۇ چەكلىنىدىغان تۇرسا، ئېھراملىق ھالەتتە قوش چەكلىمە ھالىتى بولغاندىكىن ئەلۋەتتە چەكلىنىدۇ. ھەرەمنىڭ چەكلىمىسى بىر، ئېھرامنىڭ چەكلىمىسى بىر، ئىككى ھەرەملىك بار دېمەكچى. بۇ مەككە ھەرىمىنى كۆرسىتىدۇ. بىز باياتىن دېگەندەك، شۇ ھەرەم دائىرىسىدە ئېھرام باغلىغان كىشى بولسۇن، ئېھراملىق كىشى بولسۇن، ھەر قاندىقى شۇ دال-دەرەخلەرنى كەسسە بولمايدۇ. لېكىن دال-دەرەخنى كېسىۋېتىپ قالسىچۇ، جۇمھۇرنىڭ نەزىرىدە ئاشۇنىڭدا مۇنداق ئوخشىشى دەپ يېقىنلاشتۇرۇپ تۇرۇپ ھۆكۈم قىلىمىز دەيدۇ. مەسىلەن، يوغان دەرەختىن بىرنى كېسىۋېتىپ قالسا، بىر كالا. ئورتا ھال دەرەختىن بىرنى كېسىۋېتىپ قالسا، بىر قوي. كىچىكرەكنى كېسىۋېتىپ قالسا، بىر توخۇ دېگەندەك. لېكىن ئىمام ئەبۇ ھەنىپىنىڭ نەزىرىدە ئاشۇنىڭ قىممىتىنى دەيدۇ. مۇشۇ دەرەخنى نەچچە پۇل باھالايمىز، مانچە پۇل. شۇ پۇلنى تۆلەيدۇ. ئەلۋەتتە، بۇ ھەرەم دائىرىسىدە دال-دەرەخ دېگەن ناھايىتى قىممەت توختايدىغان نەرسە. ھازىرمۇ شۇنداق، بىر دەرەخنى سۇغۇرۇپ، ئۆستۈرۈپ، ئەھيا قىلىش ئۈچۈن نەچچە مىڭ دوللار خەجلەيدۇ. لېكىن مەدىنىچۇ، مەدىنىنىڭ ھەرىمىمۇ ئوخشاشمۇ، ئوخشاش ئەمەسمۇ؟ چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، ئاللا تائالا مەككىنى ھەرەم قىلغان، مەن مەدىنىنى ھەرەم قىلىۋەتتىم. دال-دەرەخلىرى كېسىلمەيدۇ، تىكەنلىرى كېسىلمەيدۇ، دەپ شۇنداق ھەدىستە بايان قىلغان. ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ، «المدينة حرم من كذا إلى كذا.» يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىستە، رەسۇلۇللا شۇنداق دېدى: «المدينة حرم من كذا إلى كذا، لا يقطع شجرها ولا يحدث فيها حدث، من أحدث فيها حدثا فعليه لعنة الله والملائكة والناس أجمعين.» يەنى ئۇ دال-دەرەخلەر كېسىلمەيدۇ. ئۇنىڭدا ئادەتتىن تاشقىرى بولاپ باقمىغان يېڭى بىر جىنايەت، بۇنداق ئىشلارمۇ، يېڭى بىر ئىشلارمۇ قىلىنمايدۇ. ناچار ئىشلاردىن يېڭى ئىشلارنى پەيدا قىلىشقا بولمايدۇ. كىمكى ئەشەدە گۇناھ ئىشلاردىن يېڭى بىرنى پەيدا قىلىدىكەن، ئۇنىڭغا ئاللانىڭ، رەسۇلىنىڭ ۋە بارلىق مۆمىنلەرنىڭ لەنىتى بولۇپ كېتىدۇ. مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جۇمھۇر ئۆلىمالار مەدىنىنىڭمۇ ھەرىمى ھەرەم. بىز ھەرەمەين دەيمىزغۇ؟ ئۇنىڭمۇ دال-دەرەخلىرىنى كېسىشكە بولمايدۇ. ئوۋلىرىغا تەئەررۇز قىلىش بولمايدۇ. ئازار بېرىش، قورقۇتۇش، ئوۋلاش رۇخسەت يوق. لېكىن ئۇنىڭ جازا كېلىشتە بۇلار ھەر خىل قاراشتا بولۇپ كېتىدۇ. بەزى كېلىدۇ، بەزى كەلمەيدۇ، ياق مۇنداق كېلىدۇ، يا ئۇنداق كېلىدۇ دەپ بۆلۈنۈپ كەتكەن. لېكىن ھەنىپىي مەزھەپچۇ، مەدىنىنىڭكى ئۇنداق دەرەخنى كەسسە بولمايدۇ، ئوۋلىسا بولمايدۇ دەيدىغان ئۇنداق ھەرىمى يوق. ئاشۇ دەرەخنىڭكى ئۆزىنىڭ پايدىسى ئۈچۈن بولسىمۇ؟ چۈنكى ئاللا تائالا ئېھراملىق ھالەتتە، «لا تقتلوا الصيد وأنتم حرم» دېدى، شۇنداقمۇ؟ ئەنە ئاخىرى، «وإذا حللتم فاصطادوا» دېدى. ئېھرامدىن چىققاندىن كېيىن ئوۋلاڭلار دېدىغۇ. يەنى بۇ رۇخسەت، ئوۋلىساڭلار رۇخسەت، خالىساڭلار ئوۋلىساڭلار بولىدۇ دېگەن گەپ. شۇڭا ئەمدى بۇ مەدىنە ئېھرامسىز كىرسە رۇخسەت قىلىنغان جاي بولغاچقا، مانا ھەنىپىي مەزھەپنىڭ دەلىلى. ئېھرامسىز كىرسە بولىدىغۇ مەدىنىگە. ھەتتا مەسىلەن ئېھرام باغلىماقچى بولغان كىشى مەدىنىگە كىرىپ، ئۇندىن كېيىن زۇلھۇلەيفىگە چىققان چاغدا، 8 كىلومېتىر شەھەرنىڭ سىرتىغا چىققان چاغدا ئاندىن ئېھرام باغلايتتى. بۇ جايغا ئېھرامسىز كىرسە بولىدىغان بولغاچقا، ئۇ يەرنىڭ ئوۋلىرىنى ئوۋلاش، دەرەخلىرىنى كېسىش چەكلەنمەيدۇ. باشقا يۇرتلارغا ئوخشاش. باشقا يۇرتقا قىياس قىلىۋاتىدۇ. ما ھەدىستە دەرەخنى كەسسىڭىز بولمايدۇ دەپ توستىغۇ دېسە، مەدىنە شۇنداق دەل-دەرەخلىك گۈزەل تۇرسۇن، ھىجرەت قىلىپ كەلگەن بولۇپ قالسا، شۇنىڭ سايىسىدىن پايدىلانسۇن دەپ، بۇ دەل-دەرەخنى كەسمەڭلار دەپ قويغان. لېكىن بۇنى كەسسەڭ تۆلەم كېلىدۇ دېگەن گەپ يوق. ئەمما قارشى تەرەپتىكىمۇ تۆلەم كېلىدۇ چوقۇم دەپ بۇنىڭغا بىر نەس كۆرسىتەلمىگەن. ھەتتا ئۇ ساھابىلەر نۇرغۇن ئادەملەر كېلىپتىغۇ مەدىنىگە. بىرسى بىر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا كېلىپ، ئۇ نېمىدىن بىرنى كېسىۋېتىپ، يا مۇنداق بىر ئىش قىلىپ، يا ئوۋدىن بىرنى تۇتۇپ، مۇنداق تۆلەم تۆلىگىن دېگەن بىر ئەھۋال يوق. يەنى بۇ بىر خىل مەككىنىڭ ھەرىمىدەك ئالاھىدە بىر قارىلىدىغان جاي، لېكىن 100% ئانىڭغا ئوخشىمايدۇ دېگەن مەزمۇن. قال: ويجوز له صيد السمك، لقوله تعالى: أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة. مۇشۇ ئايەتكە ئاساسەن، سۇ ئوۋلىرىنى ئوۋلىسا بولىدۇ. صيد البحر، دېڭىز ۋە دەريا بولسۇن، كۆلچەكلەر بولسۇن، ئوۋلىرىنى ئوۋلىسا بولىدۇ. وطعامه دېگەن دېڭىز سىرتىغا چىقىرىۋەتكەن نەرسىلىرى. صيد دېگەن ئاشۇ ئوۋلىغانلىرى. ئايەتتىكى دەلىل خىتابمۇ شۇنى كۆرسىتىدىغۇ. وحرم عليكم صيد البر ما دمتم حرما. قۇرۇقلۇقنىڭكى ھارام قىلىندى دېگەن، دېڭىزنىڭكى ھالالكەن دېگەن مەزمۇن بار شۇنىڭ. قال: ويجوز له ذبح الإبل والبقر والغنم والدجاج والبط الأهلي. ئاي، ئېھراملىق كىشى تۆگە، كالا، قوي، ئۆچكە، توخۇ ۋە ئادەتتە ئىنسانلار باقىدىغان ئۆدەكلەرنى بوغۇزلىسا بولىدۇ. بەقەرنىڭ ئىچىدە سۇ كالىسى دەيمىز، قوتازنىمۇ كىرىپ كېتىدۇ. دەجاج، شۇنىڭغا ئوخشاش ئىنسانلار باقىدىغان شۇنداق نەرسىلەر. بەتتۇل ئەھلى دېدى، چۈنكى بەت، بۇ ئۆدەكنىڭكى ياۋا ئۆدەكمۇ بار. ئوۋلاپ تۇتىدىغان ياۋا ئۆدەكمۇ بولغاچقا، بەتتۇل ئەھلى دېدى. ياۋا ئەمەس، ئىنسانلار باقىدىغان ئۆدەك. شۇ مەھەللىدە، ئېرىقلارنىڭ بويىدا، ئۆيلەردە يۈرىدىغان ئۆدەكلەرنى دېمەكچى. بۇنىڭدا ئىجما بار. مۇشۇ نەرسىنى ئېھراملىق ھالەتتە بوغۇزلىسا بولىدۇ. مەسىلەن، تاماق يېمەكچى، توخۇدىن بىرنى بوغۇزلاپ ئېھراملىق ھالەتتە، قويدىن بىرنى سويۇپ يېسە بولىدۇ. لأنها ليست بصيود. چۈنكى بۇ نەرسىلەر ئوۋ ئەمەس. ئەسلى چەكلەنگىنى ئوۋ ئېتىش. ئەمما لإمكان أخذها من غير معالجة. چۈنكى بۇ نەرسىنى تۇتۇپ ئۆتۈرەي دەپ قالسا، بەك كۈچەپ كېتىش كەتمەيدۇ. قوتاندىكى نەرسىنى تارتىپ ئەكېلىپلا بوغۇزلايدىغان گەپ. لېكىن سايدا دېگەن ئۇنىڭ ئارقىدىن قوغلاپ ياكى ئوقيا ئېتىپ ياكى قاپقان قۇرۇپ، مەسىلەن، ئاشۇنداق جەڭلىشىپ تۇتىدىغان نەرسىلەر. لكونها غير متوحشة. چۈنكى بۇ ياۋايى ئەمەس. ئىنساننىڭ قېشىدا بېقىلىپ تۇرىدىغان ھايۋانلار. قال: ويجوز له أن يغتسل ويدخل الحمام. ئېھراملىق ھالەتتە يۇيۇنسا بولىدۇ، مۇنچىغا كىرسە بولىدۇ. لأنه يحتاج إلى الاغتسال للجنابة وغيرها. چۈنكى ئۇ جانابەت ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلار ئۈچۈن يۇيۇنۇشقا ئېھتىياجى بار. وقد اغتسل عمر رضي الله عنه وهو محرم. ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئېھراملىق ھالەتتە يۇيۇنغان. ئەلۋەتتە، يۇيۇنغان چاغدا ئېھتىيات بىلەن ساقال ۋە چاچلىرىنى قاتتىق ئۇۋىلاپ چۈشۈپ كېتىدىغان دەرىجىدە كۈچەپ يۇمايدۇ. سەھىھ بۇخارىيدا ئەبۇ ئەييۇبۇل ئەنسارى بېشىنى يۇغان ئېھراملىق ھالەتتە. ئىبن ئابباس بىلەن مىسۋەر ئىبن مەخران ئىككىيلەن مۇنازىرىلىشىپ قېلىپ، ئېھراملىق ھالەتتە بېشىنى يۇسا بولىدۇ، بولمايدۇ ياكى يۇيۇنسا بولىدۇ، بولمايدۇ دېگەندەك مۇنازىرە قىلىپ قالغان چاغدا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ئابدۇللا ئىبن ھۇنەيننى ئەبۇ ئەييۇبۇل ئەنسارىنىڭ قېشىغا ئېۋەتكەن. ئۇنداق بولسا ئەبۇ ئەييۇبۇل ئەنسارىدىن سورامدۇق، سورايمىز. ئابدۇللا ئىبن ھۇنەين، سەن بېرىپ سوراپ كەل دېگەندىن كېيىن، ئۇ كەلسە، ئەبۇ ئەييۇبۇل ئەنسارى يۇيۇنۇۋاتقان ھالەتتە كەپتۇ. كەلگەندىن كېيىن ئىبن ئابباس مېنى ئۆزلىرىدىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئېھراملىق ھالەتتە يۇيۇنۇشقا رۇخسەت قىلغانمۇ، قىلمىغانمۇ دەپ شۇنى سوراشقا ئەۋەتكەنتى دېسە، سۇ قۇيۇپ بېرىۋاتقان ئادەمگە بىر لاتىنى تارتىپ قويۇپ، بىر سۇ قۇيۇپ بېرىۋاتقان بولسا، سۇنى قۇيە دەپ كۆرسىتىپ، قولىنى مۇنداق قىلىپ، ئالدى ئارقىغا يۈرۈشتۈرۈپ كۆرسىتىپ قويغان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق يۇيۇنغان ياكى بېشىنى مۇنداق يۇغان دەپ كۆرسىتىپ بەرگەن. يەنى بېشىنى يۇيۇپ كۆرسەتكەندىن كېيىن، قال: هكذا رأيته صلى الله عليه وسلم يفعل. ئىمام ئىبن قۇدامە ئەل مۇغنى دېگەن كىتابىدا، لا بأس أن يغسل المحرم رأسه وبدنه برفق. فعل ذلك عمر وابنه. ھەزرىتى ئۆمەر ۋە ئۇنىڭ ئوغلىمۇ شۇنداق قىلغان. بىز دەيمىز، ئەمدى ھەزرىتى ئەبۇ ئەييۇبۇل ئەنسارىمۇ شۇنداق قىلغان ۋە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شۇنداق قىلغانلىقىنى رىۋايەت قىلغان. رەسۇلۇللا شۇنداق قىلغان دەيمىز. يەنى ھەزرىتى ئۆمەر شۇنداق قىلغان ئەمەس، رەسۇلۇللا شۇنداق قىلغان. ئۆلىمانىڭ ھەممىسىنىڭ ئىجما بىلەن ئېھرام باغلىغان كىشى جۇنۇپ بولۇپ قالسا يۇيۇنىدۇ دەپتۇ. ئېھراملىق ھالەتتە يۇيۇنىدۇ دەپتۇ. يەنى يۇيۇنۇش ۋاجىپ. ئۇنىڭدىن كېيىن مەسىلە تۈگىدى. لېكىن ئەمدى چاچنى چۈشۈرۈۋېتىپ قېلىش ئېھتىمالى كۈچلۈك بولغاچقا، يۇغان چاغدا ئۇۋىلاپ بۇنداق قىلىپ يۇماي، شۇنداق سۇنى تەگكۈزىدىغانغا يۇيىمىز. ھەم يەنە بىر تەرەپتىن بەك ئىزالەتۇ تەفەس، ئىزالەتۇ شەئر بولۇپ كەتمەسلىك ئۈچۈن. قال: ويستظل بالبيت والمحمل. ئۆي بىلەن ۋە سايىۋەندەك نەرسىلەر بىلەن، لاپاس دەيمىز، ئاشۇنداق نەرسىلەر بىلەن سايىدىسا بولىدۇ. مەسىلەن، بىر ئۆينىڭ ئىچىگە كىرىپ، ئاپتاپتىن ئۆزىنى دالدىغا ئېلىپ، سايىداپ تۇرسا بولىدۇ، ئېھراملىق ھالەتتە. والمحمل، مەھمىل دېگەن كاجۋا، ھەۋدەج. كاجۋا، تۆگىنىڭ ئۈستىگە مۇنداق بىر سايىۋەن قىلىپ، ئېگەرنىڭ ئۈستىگە قىلغان بولسا، ئەشە ئولتۇرسا بولىدۇ. ياكى شۇنىڭغا ئوخشاش چېدىرنىڭ، مەسىلەن، پاكا چېدىرنى قىلىپ ئولتۇرسا بولىدۇ دېمەكچى. لأنه لا يصل إلى رأسه. چۈنكى بۇ بېشىغا تاقىشىپ تۇرۇپ، بېشىغا مۇنداق تېگىپ تۇرىدىغان ھالەت ئەمەس. بېشىغا تېگىپ تۇرسا، ئۇ بېشىنى ئۆرۈۋالغاندەك بولۇپ قېلىشى مۇمكىن. لېكىن بېشىغا تەگمەي، ئۇنداق ئارىلىق بولغاندىكىن بولدى. لأنه لا يصل إلى رأسه فلا يتغطى. بېشىنى ئۆرۈۋالغان بولمايدۇ، بېشىغا تەگمىگەندىكىن. وقد ضرب لعثمان رضي الله عنه الفسطاط وهو محرم. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئېھرام باغلىغان ھالەتتە ئۇنىڭغا بىر چېدىر قۇرۇپ بەرگەن ساھابىلەر. يەنى ھەزرىتى ئوسمان خەلىپە ۋاقتىدا بولۇشى مۇمكىن. چېدىر ياكى ئەندەك كىگىز، شىرداقتا ياسىغان ئۆيلەر. قازاقلارنىڭ نېمىلىرى بارغۇ؟ كىگىز ئۆي. فۇستات دېگەن. يەنە بىر ھەدىستە ئاستىغا قارىساڭلار، وفي الباب عن أم الحصين، بۇ سەھىھ مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. قالت: حججت مع النبي صلى الله عليه وسلم حجة الوداع، فرأيت أسامة وبلالا وأحدهما آخذ بخطام ناقة النبي صلى الله عليه وسلم، والآخر رافع ثوبه يستره من الحر حتى رمى جمرة العقبة. يەنى كىيىم بىلەن ئۈستىگە مۇنداق سايە ئاپتاپنى توساپ تۇرۇپتىكەن. كۈنلۈك تۇتۇۋالىدىغۇ ھاجىلار. ئۇ مەيلى بولاۋېرىدۇ. كېيىن بېشىنى بىر نەرسە چۈمكەپ يۆگىۋالمىسا بولىدۇ. ئوۋاق چاغدىمۇ، ئۇخلاۋاتقان چاغدىمۇ، ئەدىيال يوتقان بىلەن پۈركىنىۋالمىسا بولىدۇ. ئۇ چاغدا مەيلى بولار. ئۇ ھېچنېمە بىلمەي قىلغاندىكىن. ئۇقمىغاندىكىن. لېكىن ئەمدى مۇندا ما ئەھراملىق مەسىلىلەردە، ھەج ئىشلىرىدا بەزى بىر نەرسىلەر بار. بۇنى مەسىلەن ئۇنتۇپ قېلىپ قىلسۇن، بىلىپ قىلسۇن، يا ھۆكمىنى بىلمەي قىلسۇن، ئوخشاش ئىش بولۇپ كېتىدىغان ئەھۋال. بۇ ئۇخلاۋاتقان ھالەتتە، مۇكەللەپ ھالەتتە ئەمەس دېسەك، بىر نەرسە كەلمەس. ويشد في وسطه الحميان. بېلىگە ھەميان تاقىۋالسا بولىدۇ. بەلباغدەك بىر نەرسە تاقاپ، بۇنىڭغا شۇ ھەميان، پۇلداندىمدۇ، پورتمال، شۇ نەرسىنى تاقىۋالسا بولىدۇ. بۇرۇن ئەمدى ھەميان دەپ ئەمدى بىر خۇرۇمدا نەرسە پۇلدان قىلىپ، بېقىنغا ئېسىۋالىدىغان ئىش بارتتى. ھەميان، ھەميان شۇ. ھە، مۇشۇ ھەميانغا ئوخشاش بولىدۇ. چۈنكى بۇ، لأنه ليس بلبس. چۈنكى بۇ بىر كىيىم ئەمەس. وهو محتاج إليه لحفظ النفقة. خەجلەيدىغان پۇلنى ساقلاش ئۈچۈن ھاجىنىڭكى شۇنىڭغا ئېھتىياجى بار. خەجلەيدىغان پۇلنى ئاز بىر قىسىم پۇلنى سېلىۋالسا بولىدۇ. ھازىرقى شارائىتتا ئۇ ئەكەلگەن دوللارنىڭ دۇنيانىڭ ھەممىنى يەرگە سېلىۋالسا، ھەرەمنىڭ ئىچىدىن كېسىپ ئېلىشى مۇمكىن. ئوغرى بەك يامان. ھەر خەلقئارالىق چەت ئەلدىن كەلگەن ئوغرىلار بار. ئەمما شۇ پاش پۇلنى مەسىلەن، 50-60 رىيال، بىرەر يۈز رىيالنى مۇنداق يا تاكسىگە چۈشىدىغان، كىرا قىلىدىغان پۇللارنى سېلىۋېلىش لازىم. بولمىسا ئۇ جىق پۇلنى سېلىۋالسا، ئوغرى بۇلاڭچىلىققا ئۇچراپ كېتىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئەمدى، مەسىلەن، شەمشەر ئېسىۋالسا بولىدۇ، ئاشۇنداق ئېھتىياج بولۇپ قالسا. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، سائەت تاقىۋالسا بولىدۇ، يۈزۈك سېلىۋالسا بولىدۇ. قال ويقاتل عدوه. دۈشمەن بولۇپ قالسا، ئۇنىڭ بىلەن ئۇرۇشسا بولىدۇ، قوراللىق ئۇرۇشسا بولىدۇ. لما تقدم، يۇقىرىدا ئۆتكەن دەلىلگە ئاساسەن. بۇ دەلىل قايسى؟ يۇقىرىدا شۇ بىز بايان قىلغان ھەدىس. إن الله حرم مكة وأنها أحلت لي ساعة من نهار. ماڭا 1 سائەتلا رۇخسەت قىلىندى دېگەن شۇ ھەدىس. ياكى مۇشۇ نېمىگە دېسەك بولىدۇ؟ مۇشۇ وسائر السباع إذا صالت عليه. باشقا ھەر قانداق يىرتقۇچ ھايۋان ياكى ئىنسان ئاشۇنداق ھۇجۇم قىلىپ قالسا، ئۆلتۈرىمەن دەپ قالسا، ئۇنىڭغا تاقابىل تۇرۇپ، قارشى تۇرۇپ ئۇرۇشسا بولىدۇ. ئايەتتىمۇ شۇنداق. ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم. لېكىن بۇ يەردە ئەمدى لما تقدم دېگەن بولغاچقا، بىز قايسى دەلىل دەپ جايىنى ئىزدەپ باقتۇق. قال ويكثر من التلبية عقيب الصلوات. تەلبىيە توۋلىغان چاغدا، لبيك اللهم لبيك دەپ تەلبىيە توۋلىغان چاغدا، تەلبىيەنى داۋاملىق پات-پات مۇشۇنداق توۋلاپ تۇرۇش ئالاھىدە تەكىتلەنگەن سۈننەت. شۇڭا بىز بىر قېتىملا قىلىپ تەلبىيەنى توۋلاپ، كېيىن توۋلىمىسا سۈننەتنى تەرك قىلغان بولىدۇ، مەكرۇھ دېدۇققۇ. تەلبىيەنى كۆپ توۋلايدۇ. لېكىن قانداق چاغدا دېسە، عقيب الصلوات، پەرز نامازلاردىن كەينىدىن. مەسىلەن، بىز جامائەت بىر ئاپتوبۇستا ماڭدۇق، 20-30 ئادەم بار. بىر يەرگە چۈشۈپ، مەسىلەن، ناماز ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللا، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللا دېگەندىن كېيىن، ھېيتتا بىز ھېلىقى ئاللاھۇ ئەكبەر دەپ توۋلىغاندەك، لەببەيك ئاللاھۇممە دەپ توۋلايدىغان گەپ. وكلما علا شرفا، شۇنداق دۆڭگە چىقىپ قالسا، ئۇنى بىر توۋلىتىمىز. أو هبط واديا، ياكى شۇنداق چوڭقۇرلۇققا، ئويمانلىققا چۈشۈپ قالساق، ئۇ يەردە بىر توۋلايمىز. أو لقي ركبا، ئا تەرەپتىن بىر ماشىنا شۇنداق كەپ قالسا، ئۇنىڭغا قارىتا بىر توۋلىتىمىز. وبالأسحار، يەنى سەھەر ۋاقىتلىرىدا، ثلث الليل الأخير دېگەن ۋاقىتتا ئاللا تائالا دۇنيانىڭ ئاسمىنىغا چۈشىدۇ دېدىغۇ. شۇ چاغدا ئالاھىدە ۋاقىت بولغاچقا، ئۇ چاغدا بىر توۋلىۋېتىمىز. يەنە مەسىلەن، ئاپتوبۇستىن چۈشكەن چاغدا، ئاپتوبۇسقا چىقىپ بىر قوزغالغان چاغدا، يەنى ھەر بىر يۆتكىلىش، ئۆزگىرىش بولغان ئەھۋالدا بىر توۋلىتىدىغان گەپ. يەنى باشقىلار لەببەيك ئاللاھۇممە دەپ توۋلاپ، بىرسى ئۆتۈپ كېتىۋاتقان بولسا، ئۇنى ئاڭلىساق بىزمۇ توۋلىتىمىز. كېچە كېلە، مەسىلەن، نامايشام قاراڭغۇ چۈشسە بىر توۋلىتىپ، تاڭ يورۇسا بىر توۋلىتىپ، قانداق بىر ئۆزگىرىش بولسا، يۆتكىلىش بولۇپ قالسا، بىر توۋلىتىش بار. هو المأثور عن الصحابة رضي الله عنهم. بىزنىڭ ساھابە كىراملاردىن ۋە سەلەفلەردىن شۇنداق كەلگەن. شۇڭا بىزمۇ شۇلارغا ئەگىشىپ توۋلايمىز دەيدۇ. مەسىلەن، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەمراھلىرى، شاگىرتلىرى، تابىئىنلاردىن شۇنداق نەقىل قىلىنغان. بۇنى سەئىد ئىبن مەنسۇر سۈنەن دېگەن كىتابىدا رىۋايەت قىلغان. يەنە ئىبراھىم نەخەئىي ئاشۇ ئورۇنلاردا ساھابە كىراملارنىڭكى تەلبىيەنى مۇستەھەب دەپ قارايدىغانلىقىنى نەقىل قىلغان. بۇ مۇسەننەف ئىبن ئەبى شەيبەدە كەلگەن. مۇشۇنچە بولسۇن. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.